തങ്ങളുടെ 1500 ജന്മദിനാഘോഷത്തോടെ നടക്കുന്ന മീലാദുമാസ പരിപാടിയിലേക്ക് തുടക്കം കുറിച്ചുകൊണ്ട് അഭിമന്യനായ മഹല്ല് പ്രസിഡന്റ് ഇബ്രാഹിം ഹാജി പതാക ഉയർത്തുന്നു. أكبر الله أكبر الله أكبر يا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد أكبر الله أكبر الله أكبر لا الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله.